لسر درجهیا دیروکا کردی جوان کرد لهر چار پارچه کردستانی دنافدار و جاوای کردستانی به عشق و سرکفتن خود هجمارک ورزش جهانی ده هاتنان اسکرن به دست و آنینه بهرمندیا کارته یک جوان لیستکن بالکش و خوشه کو جوانن باجار قامشلو روجاوای کردستانی بخورتو کچان و دکشین خواه آسم بلند دوی ورزش ده چونه ریزان شخموس یک جراحینرین خویای الباجار قامشلو خودان ناوندکا تایبته و ناویوی اکادمیا ریزان یا هنرین شرو براوانیه جبلی کاراته کیوکشن کیک بوکسینگ تایکواندو ملاکمه موتای آوا کرنا لاش و جوانی الخودگره گلک خلات قهرمانی بدست و آنینه هری داوی تیماوی خلاط زیرین لسر اصلا سوریه دو ورزشا کاراته ده بدست و آنی ریزان بسا بحثا خو تیما خودگه تقریبا زدی 20 ساله از دوی مهنه دما از كاراتيه هردو باشار دربين طبعا شهادين كيك بسن هنا واحد دان كيك بسن مرايا موتاي مرايا ملاكمة دربينم جوانکی کرد لیستکوان تیما اکادمیا ریزان یا کارته نرینا خود درباره لیستیک و رولا راهینری خو پشتوانیا لیستکوان انده و استنگین لپیشوان د دخویانی و دبیجه همسته وان کارکی پر پیروز جبوان دکه ما مستریزان مرتعبی و سپاسی نگیدن و وقتی ما ينقش بردوام بينام وقتی نفسی نکرن میدالیا زیر ساعت راهینری لیستکا کارته و پیوکشنه ریزان شخموس کوری بازار قامشلو بحثا روشا ورزشی و استنگین لپیشوی دکه بهویه که هندک گوه پیدان بوان وره کرن داکو سرکفتنین مزنتر جبو کردان و بازار خواه پاشا روژه ده به دست ببینن طبعا جستانا كاوكات بكذاكي قاسي بوهات بسر في من الاتساغ ويك جوانا جوا كسا أزبون يعني زدي متركي آفت كده ناديام دا أفزار قولومان بينان ديمان بيتمرين مان از مجبور بم كارا بطولة بكم برنا ناديا هوالي خوا تقريبا هيبكي معسكركي مغلق مجوار تشيكر حتى ما تشوم شاركان حتى هاجي ونهاد نوكا ونبينن هي آف طبعا نسكنيا هنا ديامو ليا الكاريه كس ادم كس نينا تكس نينا دعمامت كي ام خبقنا واهل طلابنا وطلاب دعما اهل ودعما وانا تكن سر مشاركات سروانا جوانین باجار قامشلو به تایبەت ویان ڕۆژاوای کوردستانی بگشتی گاونا پێشکەتی دوان لیستک و بەهرەمەندیان جیهانی دا ئاوێتنە و گەلک جاران قەهرەمانی و پلەیەن یەکەم لەسەر ئاستا پارێزگەهێ و سووریێ ویا جیهانی جێ بدەستفە ئانینە هەژمارەك ڕاهینەر و لیستکوانên دیار jî derketne û nifş li pey nifş van behremendî û werzişan dileyzin û fêr dibin li gelek qehremaniyên cîhanî jî navê Kurdan alayên Kurdistanê hildana jor û li stûyên xwe pêçane xelatên zêrîn wergirtine. Ali Umar